ویدیو شماره 202 ریتم 6/8 که تو قالب نفس اجرا میشه. نوتمون هست توم بک چپ بک چپ توم بک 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 چپ بک چپ توم بک توم بک چپ بک چپ توم بک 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 چپ بک چپ توم بک. این تمرین همون تمرینی است که تو چند صفحه قبل اجرا کردیم. برای تهیه کتاب یا ویدیو میتونید با شما تلفنی که اول ویدیو هست تماس بگیرین و اینکه ما ویدیوها رو تقدیم حضورتون کنیم. 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 هر چنگ برابر یک شماره. سر هر شماره هم یه دونه حلقه. 1 2 3 4 5 6 چون جزء بک حساب میشه، بک 2 شماره هست، پس 2 تا حلقه براش در نظر میگیریم. 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 میتونیم تمام‌تر اجرا کنیم. 1 2 3 4 5 6 تندتر. 1 2 3 4 5 6 ویدیو شماره 203 توم بک چپ بک چپ توم بک چپ بک چپ بک بک چپ بک چپ توم بک توم بک چپ بک چپ بک بک چپ بک چپ بک بک چپ بک چپ توم بک توم بک چپ بک چپ توم بک چپ بک چپ بک بک چپ بک چپ توم بک. 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 به خاطر سیاه بودنش تو همه ویدیو تاکید کردم. بازم میگم که یه دونه حلقه اضافه. میتونیم سرعت رو بریم بالاتر. 1 2 3 4 5 6